اسان کي اتي فيصلي جي تاريخ ڏئي ۽ پاڻ هيڏي ڀڄي آيون. اتي اوطاق کي اڌ مرض جو تالو لڳو پيو آهي. هيڏا آهو ته پوء اوطاقون هلائي ڇو ٿا؟ اڙي بڪواس بند ڪر. ايترو مان بيوقوف ناهيان ته فيصلو پنهنجي بنگلي تي ڪري سڄي ڳوٺ وارا اچن اچي منهنجي ننگر کي تپجن. مان وٽان ٿو پاڻ ويلا ٽاريندو. هي هارن کي روپيو نٿو ڏيان. ڀوتارا جي اسان وچ ۾ نه پئو ته وڏي خوناري ٿي ٿئي ها. توهان وڏا آهو، توهان مالڪ آهو، جيئن وڻيو فيصلو ڪيو. اڙي ڇا مسئلا ٻڌايو. ڀوتار. مان توهان ٻنهي جون ڳالهيون ٻڌيون، ڇو ته مان فيصلو ڪندو آهيان ايمانداري سان. عدل ۽ انصاف منهنجا پٽ آهن ۽ عدليه منهنجو ايمان آهي. اصل مسئلو هي آ توهان ٻئي جذباتي ماڻهو آهيو. سون جيڪا جهيڙي واري شيء آ معنيٰ مائي اها هفتو مون وٽ ڇڏيو ۽ توهان ڀائر ٿي.